تشوتي ولادنا. يا الكليب يا خانز، انت الثاني لا لا انت الخانزه، واش ولدتو الخانزه؟ واش هذا شغل؟ واش راك تسنى منه؟ واش تعيط له الكليب الخانز؟ ما تسناش غادي يكبر ويخرج ال vaccin contre la rage، غادي تكون déjà فيه مسكين. راه باين بلي ما يمشيش بعيد. Jamais انا شفت الكاوري عيط لولده sale petit chien، ما كانش. C'est jamais تسمعوا راجل يقول je suis prêt، ما كانش. كاين غير البنات اللي ما كانش منها تقول je suis prêt وبسي يطلع الصوت. لا راجل، لا راجل قادر يكون بولاده عندي والو كذا ولا ما نعرفهمش. واش مشيت شوف، حنا لا، حنا شغل عندنا التخباب كيما ال commerce، faut pas تراطي la moindre occasion قالك فيها الربح. صديقي هو شاب جزائري عشق المسرح ملي كان صغير وحاول قدر الممكن انه يعبر على هذاك الحب نتاعو المسرح، وكبر وجاه المكتوب انه يولي طبيب، فانصاب ما بين حب المسرح وحب مهنة الطب. انا نشوف فيهم الزوج nobles ونفتخر بكوني مسرحي وبكوني طبيب، les deux كيف كيف. لو كان نقول لنفسي انا انه فيا شوية مع عبد القادر secteur، هذه اكبر compliment قد يقولوه لي. انا pour moi عبد القادر secteur حاليا في الجزائر كما دارت ما كانش خوه. ملي عرفت انا الفن الجزائري ما كانش انسان وصل لهذا المستوى، وصل على انه il s'exporte، دروك on le voit à l'étranger plus que رانا نشوفوه في الجزائر. عنده un sens de l'observation extraordinaire السيد. Il est modeste, j'ai la chance de le connaître, il est modeste وانسان اللي il a été découvert à 42 ans quand même، 42 عام، jamais لا دخل المدرسة نتاع مسرح، jamais لا دار théâtre، jamais لا. السيد داتو دايرة كيما هكاك وي confirmer كل خطره de spectacle après l'autre بلي انسان ناجح. Donc عبد القادر ال secteur نتمنى يكون عندي الخفة نتاعو ولا remarque نتاعو. زازا c'est المدرسة نتاعي. زازا كي كنت صغير كنت باش نضحك كنت imiter زازا، que ce soit نضحك والديا ولا نضحك جداتي ولا سليم قال لك j'ai moins de références، ربما اللهجة، يستعمل اللهجة في، c'est vrai، انا كي نلعب خارج تلمسان، c'est vrai اللهجة التلمسانيه des fois ça marche، ça marche. Donc oui، je dirais plus زازا قادر secteur، oui. C'est vrai que je suis pas très médiatisé. ربما السببين، السبب الاول تهاون مني، بالك مانيش نخدم suffisamment، مانيش نمد suffisamment. السبب الثاني هو ال milieu نتاع الفن باش تروح فيه بعيد خص vraiment تفرغ له نيشان. انا المشكل مع خدمتي et cetera، ما نقدش ربما نمد كلمة للناس، نعطيهم وعد يعني fiable على انه راح نتليبيرا شهر باش ندير un tournage ولا راح نديبلاسي un déplacement بعيد، parce qu'on sait بلي حنا tout se passe à Alger. Donc c'est vrai que ça me rend la tâche un petit peu difficile. الله ساقنا ملطم قرقم. افلاكيش داتوش يا رقم قرقة، des fois تقول غادي يجي في قق. الشاب خالد يغني Charles Aznavour. Je vous parle d'État. Je vous parle d'État qui m'a dit. Je vous parle. Malgré تفارقنا قعدتي في la mémoire، قعدتي في la mémoire، malgré كملت l'histoire، قلبي ليك انتي toujours مريزرفي بلاصة VIP تسكني à vie. بلي كاين ressemblance مع واش يدير الفنان الكبير ايكو المغربي، ونحييو كامل خوتنا المغاربة. ايكو c'est un phénomène صراحه، c'est un phénomène. Il suffit juste تفرج فيديو عليه ولا زوج كنت تاكد انه هذا السيد عنده موهبة واضحة، يعني تشع، يحب الموسيقى وقاري موسيقى، يعزف الات موسيقيه، عنده une très belle voix، c'est un imitateur و en humour ثاني دمو خفيف و ولد الدرب كما نقولوا، عنده l'humour تاع ولاد البلاد. Et bien sûr pour moi la comparaison كاينه toujours ونتمنى تكون كاين. حد ذاتي انايا تكون كاين منافسه ايجابيه، يعني شحال ما نتفرج فيه des fois نقول يا c'est vrai ما خممتش في هذه، c'est vrai هو il a pensé avant، c'est vrai que donc c'est positif. والله صراحة c'est positif quand je fais la comparaison، c'est très positif. ال festival مراكش du rire، c'est vrai que لاي فنان كوميدي في المغرب العربي c'est une référence، حلم. يكذب عليك اللي يقول لك لا، parce que يحلك الباب نتاع اوروبا. Il suffit انا عارفين بلي les parcours نتاع les artistes algériens اللي ils ont réussi فاتوا malheureusement بالسيف على l'Europe، que ce soit فلاك، que ce soit قادر سيكتور كنا نهضروا عليه، que ce soit plusieurs artistes. Donc c'est vrai que le Marrakech du Rire، c'est un rêve، c'est une référence. Maintenant وليت انا ن pratiquer beaucoup plus l'humour بالدارجة نتاعنا، donc نتمنى يكون عندنا festival تاعنا de renommée aussi، pourquoi pas، algérien ou qui s'exporte ثاني، pourquoi pas، و est-ce qu'on participe à la création de ça plus tard ان شاء الله. L'absence نتاعي في من les séries نتاع رمضان، toujours هنا نولي لك لهذيك la question انه تاع la médiatisation. كاين عاملين. العامل الاول، باش tourner une série خصك vraiment تليبيرا شهر، شهرين، وتكون vraiment متفرغ لذاك le projet. كاين des répétitions، كاين des journées de tournage، كاين des déplacements، كاين des صراحة c'est vraiment difficile pour moi de trouver ça pour l'instant. ربما plus tard j'aurai plus de temps. نتمنى نكون في رمضان ونتمنى انه يحصل لي الشرف نخدم كيما مع par exemple جعفر قاسم qui est une référence actuellement، ونشوفوا باللي الغياب نتاعو في رمضان يشكل احباط في الكوميديا عندنا. donc bien sûr محفز جدا انك تشوف هكا اعمال كبيرة وتتمنى تطمح انك tu y participes. انا mon absence pour l'instant، قلت لك، elle s'explique soit par le fait que ça devient difficile pour moi par rapport au travail، soit par le fait ربما انا ثاني راني متهاون، ربما حتى انا مانيش ناشط بزاف، je participe pas trop aux castings، je suis pas زعما، sincèrement je cours pas après le succès، je suis pas quelqu'un qui cherche vraiment après ça. راني نمشي à pas à passage en espérant que ça marche très très bien un jour. Les futurs projets، والله الحلم نتاعي انه دائما نصالحوا الناس مع المسرح، نصالحوا الجمهور الجزائري مع المسرح، انه نوليو نشوفوه يعود الى المقاعد نتاع المسرح، عائلات، كبار، صغار. وباش نصالحوه خصنا دروك نمشيو له للدار نحشموه باش يجي. Donc le projet، ça serait de constituer une troupe théâtrale ou faire quelque chose pour la télévision ان شاء الله، pourquoi pas، حاجة جديده، des sketchs sur la télé، toujours dans une ambiance théâtrale ان شاء الله.